السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی، سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی راجدھانی دے وچ کیا تھیندا پئے۔ جناب عالی، راجدھانی دے وچ خبراں جیڑھیاں ہن، اڄ قومی اسمبلی ہے، وݙی خبر۔ قومی اسمبلی وی اڄ سینیٹ توں بعد 27ویں آئینی ترمیم جیڑھی ہے، او منظور کر گھدی ہے۔ 234 اراکین قومی اسمبلی جیڑھا ہے، انہاں نے اڄ ووٹ کیتے۔ چار اراکین جیڑھے ہن، انہاں نے مخالفت کیتی ہے۔ او چار ارکان جیڑھے ہن، جمعیت علماء اسلام فضل الرحمان گروپ دے ہن، جنہاں نے مخالفت کیتی ہے۔ جیڑھے ویلے تحریک پیش تھئی ہے، تقریراں تھئن، اڄ بلاول بھٹو زرداری نے اڄ تقریر کیتی ہے ایوان دے وچ۔ اوں ویلے انہاں نے بھرپور احتجاج کیتے، پی ٹی I نے نعرے بازی کیتی ہے، لیکن جیڑھے ویلے شق وار منظوری دا عمل شروع تھئے تے 27ویں آئینی ترمیم دا، اوں ویلے اپوزیشن بائیکاٹ کر کے ایوان وچوں لڳی ڳئی ہے۔ حکومت کوں کوئی مشکل پیش نہیں آئی، ݙو تریہائی اکثریت نال انہاں نے آئینی ترمیم جیڑھی ہے، او پاس کر گھدی ہے۔ اہم اہم نکات، چیدہ چیدہ نکات جیڑھے ہن آئینی ترمیم دے، انہاں دا حال حویلہ تہاکوں نال نال ݙیندے ڄلوں۔ ہک تاں اے ہے جو مزید ترامیم نال، یعنی کہ ترمیم دے وچ ترمیم تھئی ہے۔ سینیٹ جیڑھیاں ترامیم پاس کیتیاں ہن، انہاں دے وچ مزید ترامیم وی شامل کیتیاں ڳئن۔ قومی اسمبلی اڄ جیڑھی ترمیم منظور کیتی ہے، اوندے وچ پیپلز پارٹی دے لیڈر سید خورشید شاہ ویل چیئر تے تشریف گھن آئن، کیونکہ او علیل ہن، بیماری دے باوجود ووٹ ݙیوݨ آئن۔ لیکن مسلم لیگ نون دے رکن قومی اسمبلی حمزہ شہباز جیڑھے ہن، او نظر نہیں آئے۔ پہلے اے اطلاع آئی کہ او شاید ووٹ نہ کریسن، سویرے جو مطلب ݙسا، ول اے خبراں وی آئن کہ او وی آسن ووٹ ݙیوݨ، لیکن جیڑھے ویلے اڄ ووٹنگ تھئی ہے قومی اسمبلی دے وچ، اونجھے ویلے حمزہ شہباز نظر نہیں آئے۔ کہ 237 ووٹ ہن، ایں ڳالھوں 234، ٻئے ݙو ووٹ کیڑھے ہن، انہیں دا حال حویلہ وی سویرے تک سامݨے آویسی۔ اڄ جیڑھا خطاب کیتے بلاول بھٹو زرداری نے، ترامیم والے پاسے وی آندے ہیں، انہیں آکھیے جو 27ویں ترمیم نال آئینی عدالت بݨاوݨ دا جیڑھا ساݙا وعدہ ہا، اساں میثاق جمہوریت وچ او وعدہ کیتا ہا، ساݙے منشور دا وی حصہ ہے، اڄ او اساں وعدہ پورا کرݨ ویندے پئے ہیں۔ ایندے کیتے اساں وفاقی حکومت دے مشکور ہیں جو انہاں ساݙی اے تجویز منظور کیتی ہے جو وفاقی آئینی عدالت دے وچ تمام صوبیں کوں برابر نمائندگی ݙتی ویسی۔ اے ہک اچیومنٹ، جیت ہے، ایندے وچ کوئی شک کائنی، ہک وݙی ڳالھ ہے۔ انہاں اے وی آکھیے جو بھارت توں شکست توں بعد آرمی چیف سید عاصم منیر کوں فیلڈ مارشل دا اعزاز ݙتا ڳئے۔ ترمیم فیلڈ مارشل دے اعزاز کوں آئینی تحفظ ݙیوݨ واسطے ݙیندے پئے ہیں۔ ماضی دے وچ انہاں اے آکھیے جو سو موٹو گھن کے منتخب نمائندیں کوں گھر بھیج ݙتا ویندا ہا۔ عدالتیں دے کولوں ہک تلوار ہئی سو موٹو اختیار دی، او تلوار جیڑھی ہے واپس گھن گھدی ڳئی ہے۔ ہݨ کوئی عدالت، کوئی جج کہیں وزیر اعظم کوں از خود نوٹس گھن کے گھر نہ بھیج سڳسی۔ اے اہم ڳالھ انہاں نے کیتی۔ انہاں اے وی آکھیے جو عدالت دے وچ اے تھیندا ہا کہ منتخب نمائندیاں کوں سݙ کے انہاں دی بے توقیری کیتی ویندی ہئی، انہاں دے نال توہین آمیز سلوک کیتا ویندا ہا، لیکن اے سارے رستے ہݨ 27ویں آئینی ترمیم دے بعد بند کر ݙتے ڳئے ہن۔ انہاں اے وی آکھیے جو کوئی وی ساݙے کولوں کہ شدید لفظ استعمال کیتے کہ ہݨ کہیں دا پیو وی 18ویں جیڑھی آئینی ترمیم ہے، او واپس نہیں گھن سڳدا۔ 18ویں آئینی ترمیم آئین دا حصہ ہے، آئین دا حصہ راہسی۔ کہیں دی جرات کائنی کہ او صوبیں دے حقوق کھسے یا واپس گھنے۔ میں وی آکھے جو صوبے تے وفاق دے درمیان جیڑھے ریونیو دے معاملات ہن، اوندے واسطے اساں وفاق نال مل کے ٻاہوݨ کوں تیار ہیں، اساں ڳالھ کرݨ کوں تیار ہیں۔ اگر ایف بی آر اپݨے ٹارگٹ پورے نہیں کر سڳدا تاں اساں صوبے جیڑھا ہے او کوشش کریسوں وفاق کوں اڳاڑی کر ݙیسوں، ٹیکس وصولی دے وچ وفاق دے ٻانہہ ٻیل بݨسوں، ساکوں وفاق اختیار ݙیوے، ایندے اتے مل ٻاہوے، اختیار ݙیوے، اساں جیڑھا ہے نال تھیسوں، وفاقی حکومت دے ٻانہہ ٻیل بݨسوں۔ اے اہم ترین گفتگو اڄ بلاول بھٹو زرداری نے کیتی ہے۔ سینیٹ توں منظور 27ویں آئینی ترمیم دے وچ جیڑھیاں مزید ترامیم تھین، اوندے وچ آرٹیکل 6 دی شق 2 اے اچ تبدیلی کیتی ڳئی ہے۔ ملک دی کہیں وی عدالت توں بغاوت دی توثیق نہ تھی سڳسی۔ قومی اسمبلی توں اضافی ترامیم دی منظوری دے بعد بل ہک واری ول سینیٹ اچ بھجوایا ویسی۔ اڄ وی سینیٹ دا اجلاس تھیندا پیا، لیکن اڄ دا اجلاس سینیٹر صدیقی دے انتقال توں بعد او ہک تعزیتی ریفرنس دے طور دے اتے جیڑھا ہے او تھیندا پئے، تقریراں تھیندیاں پئن انہاں دی یاد دے وچ، جو سینیٹ دے رکن ہن۔ ایں ڳالھوں کل اے جیڑھی ترامیم ہن، اے سینیٹ اچ ہک واری ول پیش تھیسن۔ سینیٹ توں منظور تھیوݨ دے بعد اے بل جیڑھا ہے صدر کوں ویسی، صدر دے دستخط توں بعد باقاعدہ صدارتی حکم دے تحت آئینی عدالت دے ججاں دا تقرر تھی ویسی، ول او حلف چیسن تے ایں طرح ملک دے وچ ہک نویں عدالت قائم تھی ویسی۔ جیڑھی ٻی ہک اہم ترمیم تھئی ہے، او اے تھئی ہے جو چیف جسٹس پاکستان جسٹس یحییٰ آفریدی اپݨے عہدے دی میعاد مکمل تھیوݨ تک چیف جسٹس پاکستان رہسن۔ اے ہک پرسن اسپیسیفک ترمیم ہے جیڑھی اڄ کیتی ڳئی ہے کہ او جب تک موجود ہن اپݨے عہدے دے اتے، جݙاں تک انہاں دی آئینی مدت ہے، او چیف جسٹس پاکستان ہوسن۔ انہاں دی مدت مکمل تھیوݨ دے بعد وفاقی آئینی عدالت تے سپریم کورٹ وچوں انہاں دے جیڑھے چیف جسٹس ہوسن، انہاں چوں جیڑھا سینئر جج ہوسی، او چیف جسٹس پاکستان سݙویسی، اکھویسی، لکھویسی۔ اے اہم ترمیم ہے۔ وزیر قانون اعظم نذیر تارڑ آکھیے جو 27ویں ترمیم دے وچ کوئی تکنیکی مسئلہ کوئی نہیں۔ چیف جسٹس پاکستان دے حوالے نال ابہام ہے ہک، او اساں دور کرݨ چاہندے ہیں۔ جی، انہاں اے وی آکھیے جو چیف جسٹس یحییٰ آفریدی ہی رہسن۔ اے انہاں نے پہلے وی ڳالھ کیتی ہے، اڄ باقاعدہ آئین دے وچ ترمیم دی منظوری وی ݙے ݙتی ڳئی ہے۔ اڄ اسپیکر ایاز صادق اپوزیشن کوں ہک واری ول مذاکرات دی دعوت ݙتی ہے۔ انہاں اے آکھیے جو بحیثیت اسپیکر مذاکرات دی سہولت کاری کیتے میں تیار ہاں، آپس وچ مل ٻہوں، رستہ کڈھوں۔ پہلے ݙینہہ آکھیا ہا، ہݨ ول آہداں کہ مذاکرات دا عمل جاری رہݨا چاہیدے۔ مذاکرات دے پلیٹ فارم تے حکومت تے اپوزیشن کوں گھن کے آوݨ میݙا کم ہے، میں اپݨی کوشش جاری رکھساں۔ چیئرمین پی ٹی I barrister گوہر آکھیے جو اساں مذاکرات دے وچ حصہ گھنݨ دی ہر ممکن کوشش کیتی ہے۔ ساݙے اراکین اسمبلی کوں پارلیمنٹ ہاؤس دے وچوں گرفتار کیتا ڳئے۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی کوں بانی چیئرمین عمران خان صاحب نال ملاقات تک نہیں کرݨ ݙتی ڳئی۔ اساں پاکستان دے نال ہاسے اتے پاکستان دے نال رہسوں۔ بلاول بھٹو وی اڄ اپوزیشن کوں مذاکرات دی دعوت ݙتی ہے کہ پارلیمان تے سیاسی میدان نہ چھوڑو، ڈیڈ لاک ختم کرݨ کیتے اتھاں سیاسی جماعتیں دے درمیان رابطے راہوݨے چاہیدن۔ بحرانیں دا مقابلہ کرݨ کیتے میثاق جمہوریت تے عمل کرݨا پوسی۔ ٹروتھ اینڈ ریکنسیلیشن کمیشن بݨاوݨ دا جیڑھا ساݙا وعدہ ہے میثاق جمہوریت دا، اساں ہݨ اوندی طرف اڳوں تے ودھسوں۔ ساکوں اے ٹروتھ اینڈ ری کنسیلیئیشن کمیشن بݨاوݨا پوسی، سیاسی شدت پسندی کوں کم کرݨا پوسی، گھٹاوݨا پوسی، ہک ݙوجھے دے آدر کوں، احترام کوں ہاؤس تک نہ بلکہ پورے ملک دے وچ رائج کرݨا پوسی۔ اپوزیشن دا کم صرف ہک قیدی کوں رہا کراوݨ کوئی نہیں۔ اپوزیشن کوں چاہیدا ہا جو او کمیٹی چ ٻاہوے ہا تے اپݨیاں تجویزاں ݙیوے ہا، جیویں اساں 26ویں آئینی ترمیم دے وچ وفاقی آئینی عدالت دے بجائے آئینی بینچ بݨائی ہئی، او وی پی ٹی I تے جے یو آئی دی تجویز ہئی، جیڑھی اساں 26ویں آئینی ترمیم دے وچ منظور کیتی ہئی۔ ہݨ وی اگر او کمیٹی اچ ٻاہون ہا، تجاویز ݙیون ہا، تاں لامحالہ اے آئینی ترمیم جیڑھی ہے متفقہ یا ݙو تریہائی دے نال نہ ہووے ہا، بلکہ اے براڈر کنسنسس جیڑھے ہن، اوندے نال مزید تݙ ملیا، قوت ملیا، آئین مزید مضبوط تھیوے ہا۔ انہاں آکھیے اساں کوشش کیتی ہے، اے کوشش جاری وی رکھیسوں۔ اے جناب اڄ دی راجدھانی دی کہاݨی ہے، باقی حال حویلے تے خیر خبراں تہاکوں ݙیندے رہسوں۔ فی الحال راجدھانی دی کہاݨی چ ایہو کجھ۔ کل تک میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے ایہا درخواست کریساں کہ ایں ولاگ کوں شیئر لازمی کیتا کرو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو یا ٹک ٹاک تے، جتھاں وی ݙیکھو، سانجھ کرو اپݨے سڄݨیں نال، اپݨے فالوورز نال، تے نال نال یوٹیوب تے اگر ݙٹھے وے تاں اتھاں وی چینل کوں وی سبسکرائب کیتا۔ رب سوہݨے دے حوالے۔